دا اثر تھیا تا ہر مزدور دے بھی ہے. آئے کھل کے کیتی ہوئی تبات مرثیہ دی سطر ضرور سمجھیں. جڑا شبیر خیمے دے در تے باقی تا ہر شہید دی لاش چاہ کے آئے نا تے پہلی دفعہ راز آئی غازی دی لاش چاہ کے نہیں آئے چونکہ غازی منتیں اتنی کی تھی ہم کہ میں کیڑے منہ نال خیمے ونیا میں نو تیری معصومہ تو شرم دیئے. تو شبیر صرف علم تے پھٹی ہوئی مشق غازی دے علم دی برآمدگی نہ ہوتی تیسے بنتے بھی خیرات مکمل ہی میں سلام کر جانا لیکن جنہ دے ماتم علیہ ہاتھ تھکے نہ ہوں من. شبیر سرکار خیمے دے باروں آئین دھی دامن نب کیا دے بابا علم تا آیا ہے تے علم والا. امام چپ مولا ماتم قبول کریو میرا ویر میں بھی تیرے نال ماتم کرا چونکہ ماتم داری تھی مجلس سے. پیو دی چپ ویک کے معصومہ نو کوئی بھول پہننا معصومہ بڑے معصوم جائیں لے جس آدھیے بابا تیری چپ تو لگ دے کہ چاچا ہی انہیں ٹور گیا ہے جنہیں اکبر ٹور گیا ہے. امام آدن تیرا چاچا جی میں دور دا سجن آوے نا تے وارث آدن اسا تا بڑی کوشش کی تھی ہے کوئی ایڈی پکی نیندر سم گیا ہے سارے نال تا بلیندہ ہی نہیں. نکی بالا نو خاص کر وڈے آدن تیرے نال بڑا پیار آس تو گل کر متا تینو جواب ملتا ہوئے. امام آدن معصومہ میں تینو ہتھاں تے اچھا کرنا تیرا چاچا ہوں سارے نال تا بلیندہ ہی نہیں. پتہ نہیں کیڑے ٹائم آج لکھے یہ بزرگان دے مرسی ہے ایک 3.5 سال دی معصوم ہے پیو دے ہتھاں تے اچھی ہوئی ہے تو ساتھ سوکھا سن لمنا ہے جڑا منظر معصومہ میدان دا ڈٹھا ہے جڑی غازی دی لاش دی حالت ہے یہ میں نکیاں بائی بتایا تے آدھی کھڑی ہے گواری میں دارین قربان کرا کہ بلا قیامت آئی ہاتھ مک گئی کٹے بازو ایک بازو کتھاں دوجا بازو کتھاں کہ بلا بات سوچس کہ اللہ واسطے یہ ایک وین میں نو پہلے پڑھن دو او دے بعد علم دی برامدگی تے تے نالی ایک اس دا سب تو رکھا وین تے ماتم حسین تے مات بھی سنگتا مقامی بھی اور ایک نوخان مہمان بھی موجود ہیں جنہ دا ماتم علات رکھدا نہیں کہ بلا جنہ سوچسنا جو مشکتا میں آپ پوائی بات معصوم لے جے آدھے چاچا منے نیا پانی کی رفتی میں لائی لیکن ان آدھی بھی میں آپ پہیا پانی نہیں بس ایک سیکنڈ یہ سطر میں شروع کرا تے ماتمیاں تے جگر تے یہ سطر اگر دستک دے وے تو نیاز حسین میں تھوڑا ممنون بھی آن سید ہو کے کہ میرے سونے بادشاہ اپنے وقت علی دا علم تو سا اتنی عزت نال اتنی دیر اتھے جایا کہ ان مومنانو زیارت تو سا کرامنی ہے ایک پہلی سطر سن لے سو او دے بعد علم پتی برام کی ہو سی
मासूमा सोचा चाचे नाल कोई ओ गल करा जो चाचा आमने च देर न करे। अच्छा तुसें डिठा उसी कोई सजन आमने च देर पे करता होवे ना तो लगता तो मैं कोई ओ गल करा जो एदा दिल नरम होवे ते ए आमने च ए देर न करे। आज ये चाचा वल्ल वल तेरी मर्जी, लेकिन जड़े खैमे च हालात छोड़ के नहीं आए हुण तब्दीलियां आ चुकियां नहीं, हालात बदल गए नहीं। रो के पिया थे चंदे शरामत सूरज नहीं चढ़िया जद शरामत सूरज नहीं चढ़िया जद शरामत सूरज हाय पर्दा चढ़िया हाय अब्बास शरामत सूरज नहीं चढ़िया जद शरामत सूरज नहीं हाय अब्बास जद शरामत सूरज नहीं चढ़िया ओ खड़ी है बादर दा चाचा ओ खड़ी हाय हुसैन बादर दा हाय चंदे शादाम तुसु रजना चढ़िया चंदे शादाम शरामत सूरज नहीं चढ़िया कि बेटा चलो खड़े हो गए हो, मातम भी कर रहे हो, ज़ियारत भी कर रहे हो। एक वैन तकरीबन इो जे वेले चूंकि शहादत का टाइम तो दोपहर आंदा है, जरा ये टाइम है जनाब खैमन अग लगी, जख्मी कन्ना ते हाथ रख के खैमा च दौड़ती बती है ते रो रो के बती आती है साकू शाम दफा जावेड़ किदे सकु शाम दफा जावेड़ किदे सद परदे आन बचा चाचा सद परदे मातम अब्बास चाचा मातम हुसैन।